لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. الحمد لله وكفى، والصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وصحبه ومن سار على نهجه واقتفى. أما بعد، كبرات 7 مدبنا أبز مبل 4 كلتن كفال تاريخ هوة نبينا محمد صلى الله عليه وسلم. إذن سعبا عندي أرستات حيزنا لكم قريبنا لنا. سراويت مسلمين ناب مكة يأتوا ملأختني الله ناب المسجد الحرام بمئتاو كاب طاوتات ينصحو زبل كم أول ملأختني الله أبوشتي الكعبة سجدو نو قريشاويان مدرؤو أسمعي بحونا عبد السلام مفاتح الكعبة نبوانا تاتوي ملس بلال رضي الله عنه أبزبان الكعبة ديبو يئزن سجدة عاوت وي سجدة مسجنا صلاة الفتح أو صلاة الشكر زملكت بأبو البراء بمت استقطعو تشعت حسومات جبنياتات بحونا أو الخير. صفوان ابن أمية نب إسلام يأتو زبل بحونا عبد الواسع سقعت أنصاراويان زحبر كم أول بزعبا مبصعة بحونا شفاء طاوتات نمعناو زتقبرو وفرتات تلقوخوتات زحبر دماء بحونا أدهم سناي أمكتت الله. سراويت مسلمين نامكا يأتو بطولنتات مسلمين بستأززو استراتيجيكاوي من قدتاتنا مرشات الأخوتات مفتسام تقوية. خالد بن الوليد رضي الله عنه قسقاسو كعنكفو أب خندمة نزعردو ترف مرف عمستي قرشاويان بمدمساس أب مأكل كتما مكة تدقدقي أب تستخايد رتسم 12 مشركين كقتلون كلو 3 مسلمين دما تسووا. الزبير رضي الله عنه أبتي أقدموز توسن بطؤ بمبصح نسندق ملأختنيا الله صلى الله عليه وسلم أم مسجد فتح تخلى دنكوان تخيلهم دما نبي صلى الله عليه وسلم كصبيو جمرو. نبي صلى الله عليه وسلم أبو مسبتحه نتلعو الله سبحانه وتعالى ذهبو عبي عوت نمسغان سجده. ملأختنيا الله صلى الله عليه وسلم ناب المسجد الحرم الكعبة بمئتاو كابتاوتات ينصهو. نبي صلى الله عليه وسلم بقدمئو بدحرئون بزيرئون بمهاجرين أنصاراويان تخبيبو ناب الكعبة أمره نابتات مرتحدنة لعننان الله زخونت قدست بيت اتابيت كابتيز تهانتلو انتاوي علامة وطائي مأكب 360 تاوتات كوينا زنبرت. نبي صلى الله عليه وسلم نتسعب آية قدس قرآن إنا غرئي كابز تخيط قلوب وتاتاتهم بقستو جيرو علوم. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. مبرهي ترجم كم أدما أنه حق متى حصوت كأتوجد ببهريو حصوت وتريو حساسيو بل بتوسخون كم ذي بمبال كرئ. قل جاء الحق وما يبدئ الباطل وما يعيد. مبرهي ترجم أو محمد
اتحقي بملآت متى دقيم حسوت زفلمو ويزدقمو زخون نجر يلبون بل بتنساي إسلامن مسؤوز متى حقي اللهن حسوت توجديو حسوت ذبقسون زدقاقمون نجر يلن بإسلام بقرآن بشريعة كله برهن قلحن كوينيو سورة السابة 34 شعتن بدحرزي أبلعلي متعنيون كله أبزوريا الكعبة زورت وي طواف قبره كم اوك قبر كله دمام أب كنتات إحرام أين برن مسفتسمة نتحاز مفتح الكعبة عثمان بن طلحة تصوعو مفتح بموساد كفيتو ناب الكعبة أتوي أمن دقتابت متنبي فلاتاتات النادر بيو زرئي مثلي نبيات إبراهيمن إسماعيلن أبراهامن إسماعيلن مسرأي نتكبارات قريش وقزو نساتهم أبكم أوزبل رخص تكبار زي ودقو نتوهات نبيات الله مخانومون مسكرم اتهم تاوتات كسبرو اتمسلتاتن كرتاتن ون كدماسس عززم ملأختنيا الله صلى الله عليه وسلم أوشتي الكعبة سجدون قريشاويان مدرؤو أسمع نبي صلى الله عليه وسلم بوسامان بلالن الله يردلهم تسنيو ناب الكعبة بمئتاو فيت نايتي معصو ناب ذلو من دقت أميتو سجده أبتي بيت إنا تزاورن العل الله أمسجنه عبيتون حدنتون ونكنتون ونمسكره دهر حتصير جزي نتي عطيو زنبره معصو بمخفات نقدام تقلقله ابتبرخ مئتوي درجاتات نايتي بيت دو إلو خا نلعل الله نامسجنه نابتي هزبي تأمته فتسو محدش كنتات بمخانو هزب قريش ذقتصل سقومتين تاي كم دمسل نمرأي نتي كبابي كابصات نصات ملئو نبره نبي صلى الله عليه وسلم نعندي نايت معصو بيدو حزو نتوم ابتعتي اذنبرو احزاب نزيك الازي اسمع بزيك الله املخوت زقبو كال املاخ كوتيلبون نسو حدا بينيو اتي نباريو اقلقاليو كدقف مخانو زعاتو قال انه فتسمو نتوم بكيدان زتأساسرو حيلتات نبينو سعرم بذيكا ألاين نتال كعبة مقراب ماي حججتن كلو تقلبات حلفو جنزب دمن نبرتن أبتحت إقري مهلاو تجنزبو ولاون بجيجا وي حوسي كوني الكاذف تسمك تلت سب أبرئسي مقرف تخرماج نعوز خفل عسبي دم كبيديو نسودما 4 ملآت ذركبو 100 أجماليو بلوم كتسيلو يا معشر قريش إن الله قد أذهب عنكم نخوة الجاهلية وتعظمها بالآباء الناس من آدم وآدم من تراب هزب قريش برقت الله نتقدم تنساي إسلام عب زمن دنقرناكم زنبركم تمكحتات أو جيدولكم علوم عب زرقتو لدكم زنبركم جهراون كمؤو مخنياتو كلهم سبات دك أداميم أدام كأ كاب حمدي تفتيرو بلوم مو بمغتصال نزاء 9 آية قدس قرآن قرأ اللهم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير مبرهي ترقم
أنتم دك سب نحنا كاب تبعتين أنستيتن أدامن هيوان فترناكم أبوخمن أدخمن حاديهم سلازي بزرئي بعاليت حادي كاب كالق زبلز ولا حدا يلن نحاد حدكم انت اختفالتو خاء أهزابن كابيلاتاتن قبرناكم كابهم اتي أب الله ذخبر سب اتزلع على فره الله وي تقوى زلو سبيو الله دما نتوم سب تقوى أزيو فلاتن بخنتاتهم أمنا نقحنيو سورة الحجورات 4:10 كتسيلو دمام يا معشر قريش ما ترون أني فاعل بكم أنتم قريشاويان انتاي زقبركم يمثلكم كبل حتو سندولهم نستاتهم كأ جوا حون ود جوا حون اندخا كابخا سناي ترحينا نتصبع كبلو ملسو نسو دمام فإني أقول لكم كما قال يوسف لإخوته لا تثريب عليكم اذهبوا فأنتم الطلقاء أنا كمت يوسف ويسيف نأحواتو استزاربو قالي زبلكم لومي أبلع عليكم زقرب وقسايلن أيتوك أسونيكم 19 سلازي كيدو نتسايكم مفاتح الكعبة نبوان تاتو يملس دحرت تسمع خطبة مدر النبي صلى الله عليه وسلم كف بلمو علي رضي الله عنه مفاتح الكعبة أبئدو حزونا بأوغ أربي سلام الله بلعلي خايس فن أتعنا قلتي مس أستيتي ماي نايز بيت قدا عكبلنا بلو نزس تزاربي العباس رضي الله عنه إيو زبلو صحافتي تاريخون ألو بزخون النبي صلى الله عليه وسلم عثمان بن طلحة أبيالو كبل حاتته عثمان تطويع مسمسه أو عثمان أنه مفاتح كتقبل لومي معلتي لوهاتن حياونتن بمبال أركبو إتن حججتي زقرب زنبر ماي كم تزنبورو بوغن العباس رضي الله عنه كقتصل والسنة بلال رضي الله عنه أبزبان الكعبة ديبو يئزن ناي سجدت ساعات مساخة لمن اختني الله صلى الله عليه وسلم نبيلال رضي الله عنه أبزبان الكعبة وتوك إزن أززو نسد معهم أوجبري إذك خون كله أبو سفيان بن حرب عتاب ابن أسيد الحارث ابن هشام أب كسري الكعبة كف إلهم نبرو اتحدش كونتات جنا زي توحط له عتاب ابن أسيد ولاديو نزقالات زي كي سمع مماتو عابي خبرت مخانو تزاربي الحارث كعا تقبل بيلو حق مخانو تزنصر لي أنا اسم صعبكو مسلني كبل رئيتو وحابي أدنقوتو بب ساعاتو النابر رخز خيد زنبري أبو سفيان دما أنا سزبلي بالليل أفي كيفي تزاربي إذا كولت زي تتصر كاي ترفي 5 نقر لي افلت إيه بله إتي بستقل تصلو رأي انت زي كوينو بوانتا قزار رسو زي زارب نبي صلى الله عليه وسلم زرباتهم كم زلو بوحي رأي تقل تصلو نبعتهم قرب إلوها إتي زبالكم مخلو فلت إيه له بلو مو نفس وكفهم زتزاربو زربا كم زلو تقصلو شعو الحارث عتابا بزي متأن تدنقو والله الله انت زي حبيرك زربانا خلص حلقة زخيل سب مسانا عين برن بلو نبي محمد صلى الله عليه وسلم من اختني الله محمد ما بقصبة مسكرو سجدت عوت وي سجدت مسجانا صلاة الفتح أو صلاة الشكر أبتا معلتتي نبي صلى الله عليه وسلم نبيت أم هاني بنت أبي طالب مالته حبتو علي بن أبي طالب رضي الله عنه بمئتاو نفسه تحاسبه أبو خوينو دما شمون تركعات سجده اتجزي رفت بمنبارو صلاة دوحة وي سجدة رفدي يسجدو زبلون الله اتي نبي صلى الله عليه وسلم شعود سجود صلاة دوحة زي كونه سجدة عوت وي مسجانا ايو
أم هاني رضي الله عنها نخلت تزمادا عبيت عقبان برت علي رضي الله عنه بها كنت زي بلو نبي صلى الله عليه وسلم قنا نتكبراتها تقبلو دقفو ونقلت الله بموت استقصعو تشعت حسومات قبننياتات ولون اب تحت الشفان مقارجة الكعبة التحابؤو بزي قدس تشعت سرامات قبننياتات بموت كم زقصعو تأوجه يخون دا أمبر نقليهم دحيرو محرت تقبر اللهم حدا خبتم علولات صلاة زخوني أبو العزة بن خطال أب مقارجة الكعبة تنتلتلو سنحي نايموت سقمتي خااتو وسدلو عبد الله بن أبو سرح إسلام بمقبال نم مدينة سديدو زنبركوان تخوني دحارقن كحدو كابدن بإسلام بموسى نحيدة سحابة زغتل سبئيو مقياس بن سبابه أبتي فلما مسلم نبره حدا أنصراوي بدنقت نحيشام حو مسكتلو قنا أمنا تقطعه نبي صلى الله عليه وسلم نتقدين مزح حل عسب دم كم زخفل غيرو خدق صوفتنه نسوون نتفردي تقبلو دحيرو قنا حنا ناي مفداي سمعيتو سلز غنفله نتي أنصراوي قتلون مكة بمملاس كحيدو مستعوطاويان وقنا نسو كابتوم نايموت فردي استوهبهم تشعات السبات حدا إيو بتمساسالي أبلعلي حويرثين حانتا أنصار مسلم قسقاس تكايد زنبرت درافيتن نايموت بيين توهبه بخالو وقن حيال قبنانياتات نحلف قبناتهم عشش بمبال محرت تقبر اللهم فادا تقبراتو انتاي كم زمتز تردئ عكره بن أبو جهل دحري محرار مكة نبي من هادي مقوى انت نبري بمحسن تابع التبيتو وحسن رخبه نام مكة دحري من ملاسو كم تأرمن إسلام كم تقبلون يفلت وحشي اتين حمزة حوب نبي صلى الله عليه وسلم زقتله هند اتا نتسلام كبدي حمزة بچكانه زحيخت سيت أبو سفيانون محرت تقبر اللهم نزينب قال النبي صلى الله عليه وسلم نم مدينة إنها تسددت بقصد وقيئون عن عشلان أب مدريز ستحي حبابي بن الأسودون كابتم محرس تقبر اللهم إيو زينب رضي الله عنها إتشعو زقات أمام قصلتي أزي قبيد بمنبارو أموداتات أنك موتاخونه انت نسو مكة أبز التحررت اللي جزيه قبرو فليتو هدمه دحارقنا إسلام مقبالون قنع مسلم كم زخونه يفلت صفوان بن أمية نبي إسلامياتو صفوان حدا كابتم نموت زتفردو تشعت قبنانياتاتو كوان تزيكونه أب قرشاويان لعل درجة زنبرو سمي سبيو كناتات ملؤ بملؤ مستغيرة نهيوتو سجيئو كاب مكة هدمه أبتي نبي صلى الله عليه وسلم زغبرو حفشاون سفيحن محرتن أتو مخانو وحسنت مستوهبو كاب جدة جالبا تسغيلو نيمن كهدم الناتدالوه ناب مكة كم زمن لستغبره مسم الأختنيا الله صلى الله عليه وسلم تراخبو أبز تزراربلو أوان إسلام نمقبال قدم نكلتا أوارح قصنعو كم زدل تغسه دليتو كمون تخوينو ولانا 4 أوارح قصنعو كم زخيل نبي صلى الله عليه وسلم ملؤ ناصانت هابو صفوان نوي حيصنحن إسلام بمقبال مستا أقدما أسلما زنبرت بعالت بيتو قال كيدان أحدثو كنبر جمره فاد الله بن عمير نصفوان ناب إسلام زاعتو قرشاويو نسو نبي صلى الله عليه وسلم أبزوريا الكعبة طواف الناقبره وقتلو زفتنه قبننيا سبقوان تنبره نبي صلى الله عليه وسلم قنا ملوء محرت قبرلو إنه ملأختنيا الله صلى الله عليه وسلم بتي مزنا زيبلو تصاورنتون سفيحة أمامتون
ነቶም ዕሉላት ጸላእቲ ኢስላም ዝነበሩ ሰባት ከይተረፈ ናብ ደንበ ኢስላም ከም ዝጽንበሩ ገበረ። እዚ ኸኣ መርኣያቲ ምሕረት ንዓለማት ዝብል ዓብዪ ተልእኾኡ እዩ። ድሕሪ ምሕራር ማካ ኣብ ካልኣይ መዓልቲ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ ማእከል ህዝቢ ተንሲኡ ንቅድስና መካ ዝምልከት መደረ ኣስምዐ። መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መደርኡ ብምስጋናን ውዳሰን አላህ ስብሓነሁ ወተዓላ ፈለሞ። ቀፂሉ መካ ልዑል አላህ ሰማያትን ምድርን ኣብ ዝፈጠረሉ እዋን ቅድስቲ ዝገበራን ክሳዕ የውመል ቅያማህ ወይ መዓልቲ ትንሳኤ ብቅድስታ እትነብር ዓዲ እያ። ብኣላህን መጠረሽታ መዓልትን ዝኣምን ሰብ ኣብኣ ደም ከፍስስ ኩልኩል እዩ። ነቲ ንምሕራራ ዝተገበረ ፍጻሜታት ጠቒሱ ኣብኣ ክቃለስ ዝደሊ ንሱ ንመልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጥራሕ ንግዚኡ ዝተዋህበ ፍቓድ እምበር ንካልኦት ከም ዘይፍቀድ ንገርዎ። ደጊም መካ ብምሕራራ ኣብቲ ናይ ትማል ቅድስናኣ ተመሊሳ እያ። ኣብ ካልእ ሓዲስ ድማ ቋጥቋጣ ምንቃል፣ ኣግራብ ምቑራጽ፣ ሃድናታ ምብራርን ዝወደቐ ነገራታ ምልቃምን ኣይፍቀድን እዩ። ወይ ከዓ ነቲ ዘለዓሎ ነገር ብቓልዕ ናብ ህዝቢ ዝሕብር ሰብ ክኸውን ኣለዎ። አልዓባስ ረዲየላሁ ዐንሁ ብዘይካ ሳዕሪ ለሚን አልኢዝኺር ምኽንያቱ አንጠረኛታትና ወይ ስራሕቲ ወርቂ ይጥቀሙሉ እዮም፣ ንኣባይትና እውን ንግልገለሉ ኢና በለ። ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዓ ብዘይካ ሳዕሪ ለሚን በለ። ኣብዛ መዓልቲ እዚኣ ደቂ ቀቢላ ኹዛዓህ ሕነ ናይቲ ኣብ ዘመነ ድንቁርና ወይ ቅድሚ ትንሳኤ እስላም ዝተቐትሎም ሰብ ንምፍዳይ ንሓደ ወዲ ቀቢላ ለይሲ ቀተልዎ። መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዓ ብተግባራቶም ኣመና ተቆጠዐ። እታ ቀቢላ ልምድታት ዘመነ ድንቁርና ራሕሪሓ ክትገድፎ ኣዘዘ። ሰብ ዝተቐትላ ስድራ ሓደው ብምሕረት ዓስቢ ደም ተቐቢላ ጉዳያ ከተደቅስ ወይ ከዓ ነቐታሊ ወገን ዝግባእ መቕፃዕቲ ክወሃቦ ክልተ ኣማራፂታት ምዃኖም ገለጸ። ሽዑ ሓደ ኣቡሻህ ዝተባህለ ወዲ የመን ተንሲኡ ኦ መልእኽተኛ አላህ እዚኣ ዓንቀጽ እዚኣ ግዳ ፀሓፈለይ ክብል ሓተተ። ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ድማ ንኣቡሻህ ፀሓፍሉ ኢሉ ኣዘዞም። ስግኣት አንሳራውያን መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣዝዩ ብዙሕ ህዝቢ ብስምዒት እናተዓዘቦ ናብቲ ኣብ አልካዕባ ብዙሕ ዘይርሕቕ ቁርባ ኣሰፋ ተሰቐለ። ገጹ ናብታ ቅድስ ቤት ብምዛር ክልተ ኣእዳዉ ንሰማይ ሓፍ ኣቢሉ ዱዓ ገበረ። እዚ እናኾነ ኣብ ዙርይኡ ዝነበሩ አንሳራውያን ኣብ ሓደ ሓሳብ ተዋሒጦም ነበሩ። ካብኡ ዝተላዕለ ከዓ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልዑል አላህ ስብሓነሁ ወተዓላ ብዝሃቦ ዓብዪ ዓወት እታ ተወሊዱ ዝዓበየላ መካ ዓዱ ስለ ዝተሓረረት ንመዲና ግዲፉ ኣብኣ ክነብር ከይመርፅ ስግኣት ሓደሮም። ድዑ ምስ ወደየ እንታይ ከም ዘሻቐሎም ክገልፅሉ ተወከሶም። ብስክፍታ ዝኣክል ጭንቀቶም ክሓቡ እኳ እንተፈተኑ ደጋጊሙ ምስ ሓተቶም ግና ስግኣቶም ብግልፂ ነገርዎ። ብወገኑ ምንባር ምስኦም ሞት እንተኾይኑ እውን ምስኦም ምዃኑ ብምርግጋፅ ስግኣቶም ቀንጠጠሎም። መብፅዓ ድሕሪ ምሕራር መካ እስላም ሓቀኛ ሃይማኖት ምዃኑ ንህዝቢ መካ ብግልፂ ተጋህደሉ። ብዘይካ እስላም ናብ ሙሉእ ዓወት ዘብፅሕ መንገዲ ከቶ ከም ዘየለውን ተገንዘቡ። ስለ ዝኾነ ምስቲ ሓድሽ ሃዋህው ተዋሃሂዶም ክጓዓዙ ንነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘለዎም ተማእዛዝነት ዝገልፅሉ መብፅዓ ከኣቱ ኣብ ኣሰፋ ተኣከቡ። መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብቲ ዝነበሮ በሪኽ ቦታ ኮይኑ ዑመር ድማ ረዲየላሁ ዐንሁ ካብኡ ትሕት ኢሉ ቃለ መብፅዓቶም ይቕበል ነበረ። መጀመርታ እቶም ሰብኡት ናብ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምቕራብ ኣብ ኩሉ እዋንን ጉዳይን ዓቕሞም ክሳዕ ዘፍቀዶ ንትእዛዛቱ ሰማዕትን
ተማእዘዝትን ምዃኖም ገለጹ። ንሳቶም ምስ ወዱ ደቂ ኣንስትዮ ንዓቶም ተኸቲለን ቀረባ። ዑመር ረዲየላሁ አንሁ ኣብ ክንዱ ኮይኑ ቃለ መብፅዓታተን ይቕበለን ነቲ ካብ መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝሰምዖ ቃል የብፅሓለንን ነበረ። ሂንድ ቢንቲ ዑትባህ ሰይቲ አቡ ሱፍያን ምስተን ደቂ ኣንስትዮ ብምዃን ቀረበት። ንሳ እታ ኣብ ኩናት ኡሑድ ንጸላም ከብዲ ሓምዛ ረዲየላሁ አንሁ ዝሓየኸት ብምዃና ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከየላልያ መልክዓ ሓቢኣ ክትቀርብ ፈተነት። ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ ኣምልኾተን ምስ አላህ ዝኾነ መሻርክቲ ከይፀንበራ ንውልቁ ጥራሕ ከምልኽኦ ከም ቅድሚ ኩነት ናይ ቃለ መብፅዓ ኣቕርበለን። ንሳተን እውን ብቐጥታ ተሰማምዓ። ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ ተግባራት ስርቂ ከይዋፈራ ዝብል ትእዛዝ ድማ ኣስዓበለን። ኣብዚ ግዜ እዚ ሂንድ በዓልቲ ቤቱ ንኣቡ ሱፍያን ሰብኣያ ኣመና ጠማዕ ብምዃኑ ሓደ ግዜ ሕልፍ ኢላ ገንዘብ ከም እትወስድ ብምግላጽ ብብቃቐ ባህሪኡ ጠራዕት። በዓል ቤታ ኣብ መንጎ ብምእታው እቲ ቅድሚ ሕጂ ዝወሰድክዮ ሓላል ይኹነልኪ በላ እሞ ኩሉ እቲ ዝውንኖ ንዓኣ ከም ዝሃባ ገለጸ። ኣብዚ ግዜ እዚ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰሓቐ። እታ ሰበይቲ ሂንድ ምዃና እውን ፈለጠ። ለካ ንስኺ ህንዲ ኢኺ በላ። ንሳኻ እወ በለት። ንሕሉፍ በደላታ ይቕረ ክብላ እውን ተማሕፀነት። ካብ ዝሙት ክርሕቃ ዕሸላተን ከይቀትላን ሓሶት ከይኣልማን ዝብሉ ቅድመ ኩናት እውን ቀረበ። ሂንዲ ንኩሉ ዝተባሃለ ሙሉእ ብሙሉእ ከም እትቕበሎ ብምጥቃስ ንትእዛዛት ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘይትቕበል እንተኮይና ብቐደሙ ናብኡ ዘምፅእ ከም ዘይነበራ ገለጸት። ንቤታ ምስ ተመልሰት ኣብ ገዛ ዝነበሩ ጣዖታት ኣእማንን እናሰበረት ንዓኻትኩም ብምምላኽ ኣብ ዓጀውጀው ንነብር ነበርና ትብል ነበረት። መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ መካ ን19 መዓልትታት ፀንሐ። ብዛዕባ እስላም እናስተምሃረ ናብ እምነትን ሰናይ ግብርታትን እናመርሐ ኣብኡ ቀነ። ንኣቡ ሰይድ አልኹዛዒ ብምፅዋዕ ንዓንድታት እታ ቅድስቲ ቤት ክጽግን ኣዘዞ። ናብ ኢስላም ክጽውዕን ኣብ ከባቢ መካ ንዝተደኮኑ ጣዖታት ዝድምስስን ተልእኾታት እውን ኣዋፈረ። ኣብቲ ከባቢ ዝርከብ ጣዖትን ምስልታትን ጣዖታትን ምስ ዓነወ ከዓ ከምዚ በለ መን ካነ ዩእሚኑ ቢላሂ ወልየውም ልኣኺር ፈላ የዳዕ ፊ በይትህ ሶነመን ኢላ ከሰረሁ። ዝኾነ ብኣላህን ብመጨረሽታ መዓልትን ዝኣምን ሰብ ኣብ ቤቱ ዝኾነ ጣዖት ኣይሕደግ ይስበሮ በሎም። ጣዖታት ንምዕናው ዝተገበሩ ወፍርታትን ተልእኾታትን ድሕሪ ምሕራር መካ መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነቶም ኣብ ዝተፈላለየ ቦታታት ዝተደኮኑ ጣዖታት ዝድምስሱ ጋንታታት ለኣኸ። ሓደ ኣብ ወርሒ ረመዳን ናይ 8ይ ዓመተ ሂጅራ ኻሊድ ብን ወሊድ ረዲየላሁ አንሁ ነኽላህ ናብ ዝተባህለ ቦታ ወፈረ። ኣብዚ ቦታ እዚ ብቐቢላታት ቁረይሽን ኪናናህን ዓብይ ግምት ዝወሃባ አልዑዛ ብዝብል ስም እትፍለጥ ኣንስተይቲ ኣምላኽ ጣዖት ነበረት። ንዓኣ ክሕልው ሕድሪ ዝተዋህቡ ቀቢላ ከዓ በኒ ሸይባን እዮም። ኻሊድ ረዲየላሁ አንሁ ን30 ፈረሰኛታት መሪሑ ናብቲ ቦታ ከደሞ ነቲ ተተኺሉ ደው ዝበለ ምልክት ናይቲ ጣዖት ደምሰሶ። ምስ ተመልሰ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነቲ ጣዖት ኣብ ዘዕነወሉ ግዜ ዝረኣዮ ነገር እንተሎ ተወከሶ። ንሱ ድማ ዝኾነ ነገር ከም ዘይረኣየ ገለጸ። ሽዑ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚ ጌና ስለ ዘየዕንኸያ ተመሊስካ ዳግም ኣዕንዋ ክብል ኣዘዞ። ኻሊድ ረዲየላሁ አንሁ ናብቲ ቦታ ተመሊሱ ነቲ ምልክት ኣፈራርሶ። ፀጉሪ ርእሳ ብትንትን ዝበለ ጸላምን ክዳን ዘይብላ ሰበይቲ ረኸበ። ብሰይፉ ገይሩ ድማ ናብ ክልተ መተራ ተመሊሱ ነቲ ዝረኣዮ ነገር ንነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምስ ገለጸሉ እወ አልዑዛ እትበሃል ጣዖት ንሳ እያ፣ ደጊም ኣምልኾታ ኣብዚ ምድርኹም ንዘለኣለም ኣብቂዑ እዩ በሎ። ክልተ ድሒሩ ኣብ ተመሳሳሊ ወርሒ ዓምር ብን ልዓስ ረዲየላሁ አንሁ ስዋዕ ተባሂሉ ንዝፅዋዕ ጣዖት ንምዕናው ተላእከ። እዚ ጣዖት እዚ ብቐቢላ ሁዜይል ክምለኽ ዝጸንሐ ኮይኑ ካብ መካ ኣስታት 3 ኪሎ ሜትር ርሕቑ ኣብ ዝርከብ ቦታ ዝተደኮነ እዩ። ዓምር ረዲየላሁ አንሁ ናብቲ ቦታ ምስ በጽሐ ዋርድያ ናይቲ ጣዖት እንታይ ደሊኻ ኢሉ ሓተቶ። ዓምር ረዲየላሁ አንሁ ከዓ ነቲ ጣዖት ክዕንዎ ብመልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከም ዝተኣዘዘ ሓበሮ።
እቲ ዋርድያ ኣብቲ ጣዖት ዓብዪ እምነት ስለ ዝነበሮ ፍጹም ክዕንዎ ክእለት ከም ዘይብሉ ብምትእምማን ገለጸሉ። ዓመር ረዲየላሁ ዐንሁ ኣዝዩ ስለ ዝደንጸዎ ክሳዕ ሕጂ ነብስኻ ትጥብር ኣለኻ በሎ እሞ ቀጺሉ ድማ ኣስተውዕል ዝሰምዕ ወይ ዝርኢ ድዩ ዝመስለካ ዘሎ ክብል ወሰኸሉ። ብድሕሪኡ ግዜ ከይወሰደ ኣፍረሶ። ነቶም ምስኡ ዝወፈሩ ብጾቱ ከዓ ነቲ ኣብ ጎኒ ዝነበረ ሳጹን ከዕንውዎ ኣዘዞም። ገረውረው ዝብል ባዶ ነገር እምበር ወላ ሓንቲ ኣይነበሮን። ሽዑ ዓመር ረዲየላሁ ዐንሁ ሃየ ከመይ ረኺብካዮ እዚ ጉዳይ ብምባል ነቲ ዋርድያ ሓተቶ። እቲ ብለውሃት ኣላህ ንቕሓት ኣእምሮኡ ዝተኸፈተ ዋርድያ ዕጢ ምጢ ከይበለ ኢስላም ተቐበለ። 3 ኣብ ተመሳሳሊ ወርሒ ሰዓድ ኢብኒ ዘይድ አልአሽሃሊ ረዲየላሁ ዐንሁ አልሙሸለል ናብ ዝተባህለ ቦታ ተላእከ። ዕላማ ተልእኽኡ መናት ተባሂሉ ንዝፅዋዕ ጣዖት ንምዕናው እዩ። እዚ ጣዖት እዚ ብቐቢላታት አልአውስን አልኸዝረጅን ዝምለኽ ዝነበረ እዩ። ሰዓድ ረዲየላሁ ዐንሁ ነቲ ጣዖት ከፍርሶ ምስ ጀመረ ልክዕ ከምቲ ኣቐዲሙ ዝተጠቐሰ ፋሕብትን ዝበለ ፀጉሪ ርእሲ ዘለዋ ዕርቃና ዝወፀት ጸላም ሰበይቲ ኣፍልባ እናሃረመት ዋይ ዋይ እናበለት ካብኡ ወፅአት። ሰዓድ ብቐጥታ ቀተላ። ነቲ ጣዖትን ኣብ ጥቓኡ ዝነበረ ሳጹንን ብምዕናው ተልእኽኡ ፈጺሙ ተመልሰ። 4 ኣብ ወርሒ ሸዋል ናይ 8 ዓመት ሂጅራ ኻሊድ ብኒ ወሊድ ረዲየላሁ ዐንሁ ካብ ኣንሳራውያንን ሙሃጅሪንን በኑ ሱለይምን ዝተዋፅኡ 350 ፈረሰኛታት መሪሑ ናብ ዞባ ጀዚማ ተላእከ። ተልእኽኡ መልእኽቲ ኢስላም ናብቶም ሰባት ብምብጻሕ ብሰላማዊ መንገዲ ኢስላም ክቕበሉ ንምዕዳም እዩ። እቶም ሰባት ሓሳባቶም ብንጹር ክገልጹ ስለ ዘይከኣሉ ኢስላም ተቐቢልና ኢና ንምባል ኣብ ክንዲ ኣስለምና ኣስለምና ዝብሉ ሰባእና ሰባእና በሉ። እቲ ኣባህላ ክሕደትን ዘይተቐባልነትን ስለ ዘስመዐ ኻሊድ ረዲየላሁ ዐንሁ ብጌጋ ንዝቕንጸሉ ቀንጺሉ ንዝማርኹ ማረኸ። ካብኡ ሓሊፉ ነቶም ዝተማረኹ እውን ከዋግዶም ሃቐነ። እንተኾነ ገለ ካብ ሰሓባህ ንሓሳቡ ተቃወሙ። መልእኽተኛ አላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነቲ ወረ ምስ ሰምዖ በቲ ደም ዝፈሰሰ ኩነታት ብዘይ መጠን ጓህየ። ክልተ ኣእዳዉ ናብ ሰማይ ሓፍ ኣቢሉ ድማ ኦ አላህ ኣነ ካብቲ ኻሊድ ዝፈጸሞ ተግባር ንጹህ እየ እናበለ ክልተ ግዜ ደጋገመ። ነቲ ዝተፈጥረ ኩነታት ብቕጽበት ንምጽጋንን ነቶም ዝተበደሉ ሰባት ንምኽሓስን ንዓሊ ረዲየላሁ ዐንሁ ለኣኾ። ዓሊ ረዲየላሁ ዐንሁ ናብቶም ህዝቢ ከይዱ ናይቶም ዝተቐትሉ ሰባት ዓስቢ ደም ከፈለ። ካብኡ ዝተረፈ ገንዘብ ድማ ኩነታት ንምትህድዳእ ኣብ ህዝብታ ቀቢላ ተኸፍለ። በቲ ኻሊድ ረዲየላሁ ዐንሁ ዝፈጸሞ ተግባር ኣብ መንጎኡን ኣብ መንጎ ዓብዱራሕማን ብኒ ዓውፍን ክርክራት ስለ ዝተለዓለ ክልቲኦም ሓይለ ቃል ዘለዎም ቃላት ተለዋወጡ። ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣመና ብምቕጥዑ ንኻሊድ ረዲየላሁ ዐንሁ ተወሳኺ ቃል ከየውፅእ ኣዘዞ። ከም ዓብዱራሕማን ብኒ ዓውፍ ረዲየላሁ ዐንሁ ዝኣመሰሉ ብጾቱ ዓብዪ ክብሪ ዝወሃቦም ኣብነታውያን ምዃኖም እውን ኣዘኻኸሮ። እቲ ንኣምልኾ ጣዖት ንሓንሳብን ንሓዋርን ዝደምሰሰ ታሪኽ ምሕራር መካ ነዚ ክሳዕ ሕጂ ዘንበብናዮ ይመስል። እዚ እናኾነ ካልኦት ቀቢላታት ኣዕራብ ነቲ ኣብ መንጎ ሙስሊሚንን ጣዖታውያንን ዝካየድ ዝነበረ መሪር ኩናት ናይ መወዳእታ ውፅኢቱ እንታይ ከም ዝኸውን ንምፍላጥ ብቐረባ ይከታተሉ ነበሩ። ኣብ ዘመን ህይወቶም ካብ ዝተኸስቱ ትንግርታዊ ፍጻሜታት ሓደ እቲ ንማካ ንምዕናው ዝተገበረ ዓብዪ ፈተነ እዩ። እቲ ፍጻሜ ቅድሚ ፍርቂ ዘመን እኳ እንተ ኣጋጠመ ዝኽሩ ግና ጌና ካብ ኣእምሮኦም ኣይሃሰሰን። ሓራ ምስ ከይተረፈ ዝዓጠቐ ሰራዊት ኣብርሃ አልኣሽራም ካብ የመን ተላዒሉ ንማካ ክዕኑ ዘንቀደ ዓብዪ ሰራዊት እዩ ዝነበረ። ክዕወት ግና ኣይከኣለን። ኣብቲ ቀላጥ ምድረ በዳ ንከቢድ መቕጻዕቲ ኣላህ ተቓሊዑ ኣብኡ ጸነተ። በዚ ተኣምራታዊ ክስተት ብዘይካቲ ሓቂ ዝሓዘ ወገን ነዛ ቅድስቲ ስፍራ ክቆጻጸር ዝኽእል ዝኾነ ኣካል የለን ዝብል ጽኑዕ ርእይቶ ከዓ ኣማዕቢሎም ጸንሑ። እምበኣርከስ ውዕል ሰላም አልሑደይቢያህ መቕደም ኣበሳርን ናይቲ ዓብዪ ዓወት ነበረ። በቲ ኣጋጣሚቲ ኣብ ማካ ኣብ ትሕቲ ጭቆና ቁረይሻውያን ዝነበሩ ሙስሊሚን ንእምነቶም ብወግዒ ከተግብሮን ምእንቱ ክቃለሱን ጀመሩ። ሰባት ብማዕበላዊ ብዝሒ ናብ ደንበ ኢስላም ክጽምበሩ ስለ ዝጀመሩ ብዝሒ ሰራዊት ሙስሊሚን ካብ 3,000 ናብ 10,000 ዓረገ። እቲ ዝተኸስተ ሓድሽ ወሳንን ለውጢ ሰባት ንህልው ኩነታትን መጻኢ ዓመታቱን ብፍልይ ዝበለ ኣገባብ ክግንዘብዎ ኣኽእሎም። ሃይማኖታውን ፖለቲካዊ ጉዳያት ብምልኣት ኣብ ትሕቲ ቁፅፅር ሙስሊሚን ኣተወ። ኣብ መላእ ምድሪ ዓረብ ዓለማዊ ስልጣንን ሃይማኖታዊ ልዕልናን ብሕታዊ ዋንነት ሙስሊሚን ኮነ።
إتي بسممع الحديبية زفلمة حدش كونتات محرر مكان كنيو زخجد معبالتات المفتار بروس النهري كتسلا كل نجرات نبربح إسلام نزازو بمخاجو إدومنا مدربدا بدو أعراب كي ترفو نبدأ بإسلام وحزو نإسلام كم هيمانتهم بمقبل كأ نبسفيح كبابيتات علم زرقحوو كبرات تخاتلت مدبنا أبزنا يلوم زغربنا يو تاريخ نبينا محمد صلى الله عليه وسلم بزح أستم هرق أسيمكم كتكونوا بزح إندات تصفنا سجاب عب كتصالي تحستنا نرخب بسلام كنوا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم والسلام عليكم ورحمة الله وبركاته.